Destpêkê ez dixwazim balê bikişênim ser nexweşxana me. Weke em kesê herêmê ku em hemû jî dizanin ev dehê sala ye nexweşê penceşêrê û yê telasîmyayê jî di zehmetîke gelek mezin de bûn. Ji ber mixabin ti navend yan ti nexweşxane nebûn ku pêşwaziya wa bikin û xidmeteke weke rengê pêwîst pêşkêş bike ji wa re. Berê xwe didan ji dervî herêmê û ev sefera han ya ku çûna wa ji bo îlaca xwe bibînin ji dervî herêmê gelek zehmetî bi xwe re tanîn. Yanî ser êşa wan da û ser zehmetiyê ku dihatin jiyankirin ji bo nexweşiyê êşa wan hê bêhtir barê wa girantir dibû, hê bêhtir diwestihan milê nefsî û milê maddî jî. Nexweşxana kanser û şewat û telasîmyayê ev heye serê du sala Heyva Sora Kurd vekir. Bi rastî ne tenê nexweşxana yekem e di milê xizmetê de, lê em dikarin rehet em rehet û bi bahwerî em bêjin ku nexweşxana yekem di giştî Sûriyeyê de ye, ne ya tenê Bakur û Rojhilatê Sûriyeyê de, ne bes ji bo hebûna vê xizmeta han, lê berê ji bo rengê ku xizmetê pê didin di hemû milan de. Rast e doktorê me yê heyî hemû pispor in û asta xwe de gelek bilind in û milê îlacê bi rengekî gelek akadîmî û pêşketî îlacê dibînin û çîrokê serkeftinê yê nexweşê kanserê û telasîmyayê bi sedan hene, ne tenê bi dehan. Çîrokê rehetbûnê, em wê tiştî gelek kêfxweş in. كل قطعة هنا هي حكاية حكاية طفل قرر أن يحول ألمه إلى عمل فني وأن يرسم على الورق الأمل الذي لم يستطع المرض أن يأخذه منه. نحن اليوم لا نبيع هذه الأعمال ولا نضع لها ثمنا ماديا لأن قيمتها أعلى بكثير من أي رقم أكثر. القطعة التي تلامس قلبك دع تبرعك يكون رسالة منك إلى طفل يقول أنا معك، أنا أراك، وأنا أؤمن أنك أقوى مما تعتقد. مرض تلاسيميا هو أحد الأمراض الوراثية الدموية اللي يصير فيها خلل على مستوى الجلوبين داخل الكرية الحمراء، فهون بيصير نقص عند المريض بنقل الأكسجة إلى الأنسجة المختلفة فتزير أزياء متنوعة. طبعا العلاجات معروفة ومتنوعة لدى الجميع، كنقل الدم وإضافة الفيتامينات بعلاج كلاسيكي. طبعا الهلال الأحمر الكردي مشكورا وخلال سنتين وبفترة قصيرة جدا قطع مسافات واختزل الطريق، فكانت النتاج مشفى الأورام وتلاسيميا والحروق في مدينة قامشلو. طبعا مشفى متكامل وبخدمات متنوعة، لكن كل هدف وكل أمل فيكم أن نتعاون معهم فنكون معا لنختزل الطريق أكثر أمام هؤلاء المرضى. بسيطة جبروا له كتشكو خورتمي مقبل سر زواجي جرك في تحليل تشيكن هر كس في باجاري ده جرك تشيكن جي جرك اف تحليل تشيكن كسي بزوجة جرك زاروك أدريا زرع ربين هاجي حرد وحامل تلاسيميا بن أو زاروك أنا أو يعني الأفضل زواج شيء نبي دش شخصية حامل تلاسيميا براستي علاجاوي بارك جرانا وعلاجاوي داويجي زرع نقية زرع نقي هم تكلفات بصد هزار دولارات تكلف وهم متبرعات مطابق بخوازه. هم هناك زاروك خیلی تلاسیمیا ایگو خودش نخوشخانه وکی کارمند کار دکن ده زاروکن. المتطوع المتميز نعيم حاج إبراهيم، خلي يتفضل. المتطوع المتميز رح نبلش بتكريم أطبائنا. طبعا أطبائنا هن النخبة بالمنطقة من حيث الناحية العلمية، وأيضا صار لهم سنتين عم يشتغلوا بشكل تطوعي معنا وعم يقوموا بعمل جبار وهائل. ندعو اولا المرضى عندنا من كافه مناطق شمال شرق سوريا، يعني عندنا اكثر من 50 مريض من دير الزور، من محافظه دير الزور، من قرى دير الزور اكثر من 50 مريض. عندنا مرضى نازحين من منبج، من عفرين، من سفيره، من حوالي حلب، من حمص، يعني المرضى عندنا من كافه المناطق. عندنا يعني كم مريض حتى من الرقه يجوا لعندنا. يعني الام بعد 6 اشهر عم يبين التلاسيميا هي مع اولادها لاخر حياتهم. طبعا التلاسيميا هو مرض دائم، لذلك نعتبره مرض صديق، مرض صديق. يعني الطفل لازم يتكيف، هو يتكيف وما شاء الله. يعني انتم شايفين المتطوعين اللي تكرموا ان كل مرضى تلاسيميا كلهم عم ياخذوا كل 10 ايام، كل 15 يوم دم، وابدعوا. واليوم هن عم يركبوا قصادر، وهن عم ينقلوا دم، وهن عم يسحبوا دم، يعني كافة الاعمال هن يقوموا فيها. خواستم چه بکن جو براسی چتا سرکم یا مت خواستم کیف که بخندسته دل زاروک و مالبات و زاروک هان زاروک جی گو اف دیاری ها چه کرن بجن نزی 400 حتی 450 نخوش زاروک تلاسیمیا و یک کانسره اف دیاری ها چه کرن ما خواستم بدن و دیاری بدن هر کسی کو بجواره وک ذکرا کل جموع و همان دمه ده مسیج که بشینن انه زاروک نه تنه زاروک که نورمال تکاری جیانا خوا وک حواله که خوی نورمال بردوام بکه نه تکاری تشنا چه که بلکه زاروک که نه خوشی نکاری بوی چتا چه بکه. همان دمه ده اف هیا نزی 2 ساله نخوشخانه هاتیه بکرن 1100 نخوشی مجی هیا و روز بروز نخوشی ما زیاده دبن لیمی خوابن کسی که دستی عالیکاری حتی آنها ندای نخوشخانه. هیوین هر کسی که گو کاری به عالیکاری و بخوینه بکه یه کاری به عالیکاری و شاهی که جواره چه که کیفه که بخید لوادا یه کاری به امره مادی بجن عالیکاری و بکه ببنه دستک بمره جبو کو امکاری بن جیانک خوش و تندرست جواره پیک بینن جبر لایقن و هیجان اجی ام هیویت کن حمونه خوشی ما به زاروکا و مزنا هر هر روشوای تندرستی گلک باش به.